پہلی ڳالھ اے ہے کہ آپاں جتنے لوگ ٻیٹھوں، ساݙے وچوں ہر آدمی کوئی ظاہراً چاہندے، کوئی اندروں چاہندے۔ ترے چیزیں دی خواہش کریندے۔ کوئی ظاہراً ہی آکھدے کہ میکوں کائنی، لیکن اوندے دل وچ ہوندی ہے۔ تے کئی کھل تے آہدے، بابا، ایندے بغیر گزارا کائنی۔ او ترے چیزاں کیا ہن؟ سب توں پہلی چیز تاں اے ہے کہ بندہ اپݨے ناں دی شہرت چاہندے۔ میرا ناں عبدالکریم ہے، میکوں مولانا صاحب آکھن، علامہ صاحب آکھن، حضرت صاحب آکھن۔ میں علاقے دا وݙیرا ہاں، میکوں نمبردار صاحب آکھن، میکوں ایم این اے صاحب آکھن، ایم پی اے صاحب آکھن۔ اڄ کل تختیاں لڳدن، اتھاں میرا ناں لکھیا کھڑا ہوندے۔ میری اتنی بڑی شہرت تھیوے جو میرے ناں تے پینافلیکس ہوون۔ ہݨ تاں مولویں چ ہی اے مصیبت آ ڳئی ہے جو میں تقریر کرݨ واسطے ڳیاں تاں میں آہداں، میرے جے تئیں پینافلیکس تے میرا فوٹو کائنی تے میرے ڳل اچ 10، 20 ہاریں دیاں تصویراں کائنی، میکوں تقریر کرݨ روح نہیں تھیندا جو میں کیجھے مردہ لوکیں چ آ ڳیاں۔ اے ہر آدمی چاہندے جو میری اے شہرت تھیوے۔ ݙوجھا، ہر آدمی جیڑھی شہرت چاہندے، او اپݨے لباس دی شہرت چاہندے۔ فلانے علاقے توں کپڑا منگوائم سے، اے بڑا اعلیٰ قسم دا میرا لباس ہے۔ بعض دفعہ جنازیں تے ہی لوگ ایسا لباس پا تے ویندن کہ لوگ جنازہ بھل ویندن تے لباس کوں ݙیکھدے ٻیٹھے ہوندن۔ اساں ہک بزرگ فوت تھئے شجاع آباد دے علاقے چ، جنازے تے ڳیوسے تے اتھاں ہک صاحب نے جیڑھے رنگ اچ تے ڈھنگ اچ اپݨی دستار تے کپڑے پاتے ہوئے ہن، او سارے صاحبان دی نظر ہوندی طرف ہووے، جنازے کوں کہیں نہ ݙٹھا۔ یعنی اے دنیا دی چاہت ہے کہ میرا لباس بڑا اعلیٰ ہووے۔ بندہ جو محفل اچ آ تے ٻہے تاں ہر کہیں دی نظر اوندی طرف اٹھے، ہے کون؟ اے کتھوں آیا ٻیٹھے؟ تریجھی چیز جیڑھی ہر آدمی، ایسی تساں ٻہہ رہسو تو میں تقریر کریساں، ناراض ہی نہ تھیوائے۔ او جنہیں آوݨے انہیں اتھے ہی آوݨے، کوئی ٻئے پاسے نہ ویسن انشاءاللہ۔ توجہ فرمیسو۔ تریجھی چیز جیندی ہر آدمی خواہش رکھیندے کہ دنیا اچ میرا مکان اچھا ہووے، بہترین کوٹھی ہووے، اچھا گھر ہووے، اچھا مکان ہووے، اچھی رہائش ہووے۔ ہوں رہائش تے آپاں لکھاں کروڑاں روپے خرچ کر لیندوں۔ ہک ہک باتھ دے اتے پتہ نہیں کتنے کتنے لکھ روپے خرچ تھی ویندے۔ ولا کئی لوگ ہوندن شودے آہدے ہیں سئیں اے فقیر خانہ، غریب خانہ بݨوائم، دعا تاں کرو چا۔ او دعا مقصود گھٹ ہوندے، اونکوں ݙکھاوݨا ہوندے جو توں ہی سارا کجھ ڄاݨدی تے ݙٹھی کھڑی، پر اے میرا گھر ݙیکھ کیجھا بݨائم، کتنا پیسہ خرچ کیتا۔ اے کہیں تے تنقید نہیں کریندا پیا، میں معاشرے دی حالات تہاݙے سامݨے رکھیندا ٻیٹھاں۔ میرے پیارے بھراوو، موت آ تے ہنیں ترئی چیزیں کوں ختم کر ݙیندی ہے۔ جیڑھی شے آکھݨ دی او اے ہے۔ سب توں پہلی چیز جیڑھی موت ختم کریندی ہے، او تہاݙا میرا ناں ہے۔ جسم اچ روح ہے، اے ملک صاحب ہن، اے خان صاحب ہن، اے ڄام صاحب ہن، اے سیٹھ صاحب ہن، اے پیر صاحب ہن، اے مولانا صاحب ہن، اے حضرت صاحب ہن، اے علامہ صاحب ہن، اے فلانی صاحب ہن، سب کجھ صاحب ہن۔ روح نکلݨ دی دیر ہے، مردہ ہے۔ روح نکلݨ دی دیر ہے، میت ہے۔ روح نکلݨ دی دیر ہے، جنازہ چاؤ، میت اڳی تے کرو۔ لوگ زیادہ تھی ڳئن، میت ٻی اڳی تے کر گھنو۔ میت دا منہ تاں ݙکھاؤ چا۔ صفاں ٻدھیج ڳئن، اعلان تھیندا پئے، جنازہ پڑھیندا پئے۔ پچھوں پتر کھڑے، اڳوں پیو دی میت رکھی ہے۔ نیت کھڑا کریندے، چار تکبیر نماز جنازہ، فرض کفایہ، ثنا واسطے اللہ تبارک و تعالیٰ دے، درود واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے۔ پتر ہا، آکھے چا دعا واسطے ابے دے، روح نکلݨ دے بعد سلسلہ ختم تھی ڳئے، دعا واسطے حاضر میت دے۔ پیو پتر دے پچھوں کھڑے تھی تے نہیں آہدا دعا واسطے میرے پتر دے۔ استاد کائنی آہدا دعا واسطے شاگرد دے، شاگرد نہیں آہدا دعا واسطے استاد دے، پیر نہیں آہدا دعا واسطے مرید دے، مرید نہیں آہدا دعا واسطے میرے مرشد دے، واسطے حاضر میت دے۔ او جے جیڑھی وݙی ہستی، او میت بݨ ڳئی ہے، ناں ختم تھی ڳئے۔ ݙوجھی چیز جیندے واسطے آپاں سارے بے چین ہوندوں، او لباس دی شہرت ہے۔ موت آ تے اے لباس کوں مٹی اچ بدل ݙیندی ہے۔ سارے کوں کفن ہکو جا ملدے، امیر ہووے، غریب ہووے، بادشاہ ہووے، رعایا ہووے، شہری ہووے، دیہاتی ہووے، وݙا ہووے، چھوٹا ہووے، جیں ویلے روح نکل ڳئی ہے، سارے دا ہکو جا کفن ہے۔ ایں کائنی جو اے وݙا آدمی ہا، ایندا تاں ملتان وچوں کفن منگواؤ، اے ہوں کنوں ہلکے درجے دا ہا، رحیم یار خان وچوں گھن آؤ، ایندا خان پور وچوں گھن آؤ، ایندا مئی دی مسیت کنوں گھن آؤ، کفن سارے کوں ہکو جا ملسے۔ ہیں واسطے کہ اے روح نکلݨ دے بعد او نظام اچ اللہ عدل کر چھوڑیندے۔ تریجھی چیز، ہر آدمی دی خواہش ہے جو میݙا اچھا مکان ہووے۔ روح نکلݨ دے بعد اللہ قبر وی سارے کوں ہکو جی ݙیندے۔ اتوں بھاویں جتنی وݙی سوہݨی قبر بݨاؤ چا، ماربل لو چا، اعلیٰ قسم دا مقبرہ بݨاؤ چا، لیکن اندر اونویں کچی ہوسے، جیویں فقیر دی ہے، اونویں بادشاہ دی ہے، جیویں حاکم دی ہے، اونویں محکوم دی ہے۔ اندر قبر ہکو جی ہے۔ اور او اتنی ہے جتنی کہیں کوں ملݨی ہے، بس۔ 2 فٹ چوڑی ہے، 4، 5 فٹ، 6 فٹ، او لمبی قبر ہے۔ ایہا اوندی اصل جا ہے۔ اور او وی ہک بزرگ ساݙے کنے رہندا تے او آہدا، موت برحق ہے، کفن وچ شک ہے۔ اوہی پتہ نہیں نصیب تھیندی ہے کہ کائنا۔ ورنہ کئی جنازے ݙٹھے وے، ہݙیاں رلدیاں پیاں ہوندن، نہ انہاں کوں کوئی کٹھا کرݨ والا ہوندے، نہ کوئی جنازہ پڑھݨ والا ہوندے، نہ کوئی انہاں کوں کفن ݙیوݨ والا ہوندے۔ تے آدمی کوں ترئی چیزاں ختم کر ݙیندے۔ ناں دی شہرت ہی ختم تھی ڳئی، لباس دی شہرت ہی ختم تھی ڳئی، مکان دی شہرت ہی ختم تھی ڳئی۔ اے موت ہے جیں آوݨ دے بعد سارا کجھ ختم کر ݙیندی ہے۔ جناب سیدنا علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قبرستان اچ تشریف گھن ویندے ہن اور قبرستان اچ کھڑے تھی تے سارے قبرستان والے کوں مخاطب کر تے ہک جملہ فرمیندے ہن، یا اہل القبور، او قبریں والو، نساؤکم زوجت، اموالکم قسمت، دیارکم سکنت، اولادکم حرمت۔ آ تے سم پیو۔ نساؤکم زوجت، جیں بیوی دے آکھے لڳ تے ماں دے منہ تے تھپڑ مارے ہانی، جیندا آکھیا منیندا ہاویں تے پیو ماں دی ڳالھ کائنا منیندا ہاویں، اڄ او ٻی جا تے رشتہ کر چکی ہے۔ اموالکم قسمت، کل دولت جمع کیتی ہاوی، بینک بیلنس بݨیندا ہاویں، ڳݨ ڳݨ تے رکھیندا ہاویں، جمع مالا وعددہ یحسب ان مالہ اخلدہ، کہ بڑی دولت ہے، ختم کائنا تھیسے، او سارا ختم تھی چکے۔ دیارکم سکنت، جیڑھے محلات تے مکان بݨائے ہانی، اڄ او ٻئے ٻیٹھن، توں قبرستان وچ ستا پئیں۔ اولادکم حرمت، اولاد امدی ہی، بھاکل پیندا ہاویں، سینے نال لیندا ہاویں۔ اڄ اوہے ٻچے دھکے ودے کھمدن، جواب ݙیوݨ والا پیو نظر نہیں آندا۔ اے حضرت علی دی تقریر ہوندی ہے۔ تو میں عرض اے کریندا ٻیٹھاں کہ ترے چیزاں ایسے ہن جنہیں دی خواہش رکھیندوں، او ترئی چیزاں